گهوڙا ري اري ڪوهر ظلم يا آئون سي. ڳالهه وسري سوٽ، سوٽ ڳالهه وسري سوٽ مون کان، سوٽ، سوٽ، سوٽ ڳالهه وسري، سوٽ، سوٽ ڳالهه وسري. جي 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 سوٽ، ها پڄي ويو آهين، ها بس اها جيڪا سڌي گلي اچي ٿي نه، ها سڌو سڌو هليو اچ بس مان در تي بيهي ايندو، ها هليا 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 هليا. ڇا آهي وري ڪير ٿو اچي؟ سوٽ ٿو اچي ڪراچي مان ۽ ٻني ٻاري جو ڪم اٿس، اوطاق جو ڪم هليس پيو، جڏهن اوطاق هن جي ٺهي ويندي ته پوء اتي رهندو، هاڻي مجبوري اٿس، چئي ٿو هڪ ٻه ڏينهن مان توهان جي گهر رهندس. اچي پيو نه ريسٽ هائوس يا ڪا هوٽل ووٽل تي وڃي رهاء چئينس، هيڏانهن اچڻ جي ضرورت ڪونه اٿس، جنهن تنهن کي سوٽ ماسات کي بس هتي خبر اٿئي نه اسان گهر ۾ ٻه ڄڻا آهيون، سڀاڻي تون ڪيڏانهن هليو وڃين، مون ۾ اکيون وجهي ته پوء؟ اڙي شرم ڪر شرم ڪر، ائين ٿوري آ، ڪو صفا ڪو ويل ڪونهي ڪو اهڙو به شريف ماڻهو آ، ائين هروڀرو اک تو ۾ ڇو وجهندو؟ هڪڙي ٻن ڏينهن جي ڳالهه آ، ٽائيم ويندو گذري، تون به هاڻي ڪجهه خيال ڪر، بس پهچڻ وارو آ ۽ هن جي اڳيان وات ٻات نه هڻجان. ٺيڪو کنيو ويٺي آن بس تنهنجي سوٽن جو ماساتن جو جيڪو ٿو اچي ڌو اندر. ڳالهه ٻڌ منهنجي ٿورو منهنجي مڇن واري مائي ته بس ڳالهه کي سمجهه ٺيڪ آ نه ها ٿڌي ٿئي ۽ ائين ڪر تون وڃ ٿورو اندر هو چانهه ٻانهه جو بندوبست ڪر پوء مان وٺي ٿو اچان بس هتي ڄاڻ پهتو آ ته مان هن کي سمجهايان ٿو هتي رهڻ ڪرڻو ڪيئن آهي مان اهو سڄو هن کي سمجهائي ٿو ڇڏيان تون ٽينشن ئي نه ڪر. زهر آهي گهر ۾ زهر. اهو چانهه ۾ ملائي ڏيانس موئي کي تون به ان سان گڏ مر. زهر ڇو ڏيندينس ائين نه سوچبو آ تون وڃ بس هو جيڪو ڪم ڪيو اٿم اهو ڪر هل نڪر هل هل هل. وات نه هڻندو ڪر. وڃ نه. مار پئسا شادي ڪري ڦاٿا. ابي مزا آئيگا نا ڀڙو. بسم الله بسم الله هليا سوٽ هليا هليا. سوٽ خوش آ. خير مزي ۾ طبيعت صحيح آ. خير آ. ها هل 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 هل. ڪهڙو ڏيان سوٽ هاڻي ڳالهه ٻڌ. ها سوٽ. تون هي شهري ماڻهو ڳوٺ ۾ تون رهيو گهٽ هين جڏهن کان توهان وڏا نپنيا آهيو وڃي توهان ڪراچي ۾ رهيا آهيو. هاڻي هتي رهڻ جا به ڪجهه اصول هوندا آهن، اهي مان توکي اڄ سيکاري ٿو ڇڏيان. هتي منهنجي گهر ۾ رهين ته ائين رهجان، صحيح آهي نه؟ السلام عليڪم ڀاڀي، خوش آن؟ خير آ؟ ڇو ڀلا ڀاڄائي منهن خراب ڪيو ويٺي آ؟ ڇڏيندي آ ڄائي ڄم کان ائين. هاڻي ڳالهه ٻڌ سوٽ، هي ڪمرو جيڪو آهي سو تنهنجو آ. بس جهڙو به آهي ڇا ٿو ڏسيس، رهڻو ان ۾ ئي اٿئي نه. ۽ هي ڪمرو ڀاڄائي منهنجو آ ۽ هتي تنهنجي ڀاڄائي تنهنجي. صحيح. ۽ هتي جيڪو تون رهين نه ڊسيپلين سان رهجان. ۽ ٻي ڳالهه مان توکي مين ٻڌائي ڇڏيان مان، هتي ٿورو ڳوٺاڻو ماحول آ، هتي رهڻ جي لاء نه ڪجهه اصول هوندا آهن، هتي اهو شهري ماحول نه آهي هوندو. ۽ توهاري ڀاڀي ٿوري ڳوٺاڻي ٽائيپ آ، مان ڀلي شهري ٽائيپ لڳان ٿو پر مون عشق جي شادي ڪئي آ، مون کي هتي وڻي وئي. هاڻي وڌيڪ توکي ڊيٽيل جي خبر هاڻي ٻڌائڻ جي ضرورت ڪونهي ڪا. ۽ هيڏانهن اچ، هي جيڪو اٿئي نه سوٽ، هي ڪچن آ، هيڏانهن تنهنجو ڪو به ڪم ناهي. ٺيڪ آ، منهنجو ناهي. صحيح آ نه؟ صحيح آ. ها، هيڏانهن توکي ناهي اچڻو. ۽ هي ايڪسٽرا روم آ، پر هي اسان يوز نه ڪندا آهيون، صرف توکي ٻڌائي ٿو ڇڏيان، هي روم آ هڪڙو، ٺيڪ آ. ۽ ان کان علاوه مين ڳالهه، هن ۾ ڌپ ڇو آ؟ ها، ڌپ اٿس هن ۾. ڌپ اٿس. گهڻا چڪر چيو اٿم ڪاڪوس ۾ هنگندي ڪر، ڪمري ۾ هنگڻي جاء. بس صحيح آ، ٺيڪ آ. سوٽ هي نلڪو آ. صحيح آ. ٺيڪ آ، هن کي هيئن هلائڻ سان هتان پاڻي نڪرندو آ. ۽ هي واش روم آ. اڇا واش روم هي آ. واش روم هي، هن کي دروازي کي ڪنڊي ڪونهي ڪا. ڪنڊي ڪونهي ته؟ ها، اهو توهان کي خاص خيال رکڻو آ. ۽ ان کان علاوه مان توهان کي ٻي ڳالهه ٻڌائي ڇڏيان. هيڏانهن ويهه سوٽ، هيڏانهن ويهه. او چانهه ٺاهجان چانهه، ڪيڏانهن وئين؟ ها خاص ڳالهه ٻڌائين پيو. ها خاص ڳالهه اها آهي ته هتي ناهي ويهڻو توکي. هن مهل مان ويٺو آهيان ڪمري ۾ ويندي. پهرين ڳالهه ٻڌ، ڳالهه ٻڌ ٿورو ويهه، 2 منٽ ويهه. ويهان؟ ها 2 منٽ ويهه، في الحال ويهه. ها. هتي توکي ناهي ويهڻو ڇو جو هي گس آ، هتان تنهنجي ڀاڄائي اچي ٿي وڃي ٿي، ڪيڏي مهل رئو پاتل اٿس ڪيڏي مهل نٿس پاتل، اهو خاص خيال رکڻو آ. ٻلي واري جوء ناهي وجهڻي. يار ڀاڄائي آ، هاڻي ايترو مون کي به اک آهي ڏسڻ واري يار، ائين ٿورئي آ سوٽ. بابا ڏس نه انسان آ، انسان جي نيت بد ڪيڏي مهل ٿي ٿئي اها خبر ڪونه ٿي پوي. ان جي ڪري انهن شين جو سوٽ توکي خيال رکڻو پوندو. ڪمرو اٿئي، لائيٽ هجي نه هجي، گرمي ۾ مرين جيئن ٻه ڏينهن جيئن وڻئي تيئن رهجان ان ڪمري ۾، ٻاهر نه نڪرجان. نه نڪرندس. ٻڌئي؟ ها ٻڌو. ۽ هي آخري چڪر مان هتي پنهنجي گهر ۾ رهان ايندس، ٻئي واري پنهنجي اوطاق جو ڪم ڪمپليٽ ڪرائجان. چانهه جلدي ڪر، پوء مون کي ڏي ته مان هن کي روم ۾ ڏئي اچان. هاڻي توهان روم ۾ وڃو ٺيڪ آ، ۽ مان ٿورو وڃان ٿو سبزي وبزي وٺان اچو، جيستائين مان نه اچان تيستائين توهان کي روم مان ناهي نڪرڻو. ٺيڪ آ. ٺيڪ آ؟ ٺيڪ. ها چانهه ڪري وٺ جلدي، مان ڀاڄي وٺي اچان. ڪجهه دير کان پوء. وڏو پيٽ ۾ سور پيو آ يار. اڙي يائونس گهوڙا ري اڙي ڪوهر ظلم يائونس ان موهي کي. مئا. جهليم ئي نه ته هن ٻلي کي گهر ۾ نه رها. مان اندر ويم واش روم ۾، پويان ڊوڙي اچي پهتو آ. غلطي ٿي وئي آ مان کان. توکي مون چيو به سهي ته واش روم ۾ ڪنڊي ڪونهي ڪا. هتي رهڻ جا اصول آهن، خيال رکڻو پوندو. ڪيئي تو خيانت. سوٽ تون جو ڪارو هئين واش روم مان ڀاڄائي سان گڏ نڪتو هئين. ڳالهه وسري سوٽ، سوٽ ڳالهه وسري سوٽ مون کان. سوٽ، سوٽ، سوٽ ڳالهه وسري سوٽ، سوٽ ڳالهه وسري سوٽ، سوٽ ڳالهه وسري وئي مون کان. پيتي ۾. اڙي ڳالهه وسري سوٽ. پيتي ۾ ننڍيء ۾. سوٽ. ۽ گوليون ڪٻٽ ۾ مئا. ڪا شيء اٿو ڪوٿ. ميگزين فرج جي پويان. مان پاڻ ئي مران ٿو. يا مون کي نه مار سوٽ. سوٽ سوٽ ظلم نه ڪجان سوٽ مان توکي سوٽ آهيان سوٽ. سوٽ منهنجي ريت خراب نه هئي سوٽ. اري اري هيلپ. سوٽ سوٽ نه مارج. ڇا ٿيو آ ڇا ٿيو آ؟ ها هي توکي چيم به سهي اندر سمهجان وري هتي ئي سمهي پئي ها. سوٽ. ها ڇا ٿيو؟ جو فون اچي ويو مان وڃان ٿو ڪراچي. ڇو؟ بس وڃان ٿو سوٽ. وسري وئي ڳالهه سوٽ. هي ڀاڄي وٺي آيو آهيان مان هينئر. الله خوش ڪندو سوٽ. بس. صحيح ٻڌاء. ها سوٽ. وڃين ٿو؟ وسري وئي سوٽ الله خير ڪندو سوٽ. وڃان ٿو. بس يا پنهنجي لاء ۽ منهنجي لاء بس ڀاڄي ٺاهجان بس سوٽ وڃي ٿو.